مون جهڙو بيڏوهي ماڻهو هن وقت قيد ۾ آهي ته پوء ڇا توهان کي هو بخش ڪري ڇڏيندا؟ ان ڪري چوان ٿو ته جيسيتائين منهنجي ضمانت نٿي ٿئي ته توهان پاسيرا ٿي وڃو. جي ڇوڪريء جي ڪري توهان جي دشمني رهزن وارن سان وڌي وئي يا مراد وارن سان ٿي، پوء ته اها دشمني سڄي زندگي هلندي. مون رهزن ۽ مراد وارن جي وچ ۾ بار بار ٺاهه ڪرڻ جي ڪوشش ڪئي آهي. هڪ ته ڇوڪري کي مراد وارن ڏي حوالي ڪونه ڪندا، پر جيڪڏهن ڇوڪري مراد طرف وئي ته پوء مراد وارا پنهنجي ڀيڻ جي واپسي جي گهر ڪندا. سوٽ، توکي ته خبر آهي ته مان پنهنجي گهر واريء کي ڪڏهن به طلاق ڪونه ڏيندس. مان ته اهو ٿو چوان ته ڪٿي رهزن وارا شاهنواز خان کي چئي ۽ رستم وارن تي زور نه رکرائن ۽ پوء اتان ڇوڪري کي واپس وٺي وڃن. تنهن ڪري اسان کي اتان ڇوڪريء کي ڪڍڻو پوندو. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.